كالت منه انت؟ اني ابن العوازم هذاني. قالت منه؟ قالت من هاني؟ قلت لها ابن العوازم هذاني. على وقت الشدة وقت الفزعة هذا دربي وهو عنواني. ولو احنا فكاك المصايب منه انتم، كنا يا غاشيمة احنا خلينا حبايب.